جيڪا مائي توهان جي هڪ ئي بار ۾ ٻڌيو، اها توهان جي ماء. جيڪا مائي توهان جي ٿوري دير ۾ ٻڌي، اها توهان جي ڌيء. ۽ جيڪا مائي توهان جي ٿوري اڃا دير ۾ ٻڌي، اها توهان جي ڀيڻ. ۽ جيڪا مائي توهان جي ٻڌيو ئي ڪانه، اها. اها ڇا ٿا چئو؟ ٻوڙي، ٻوڙي، ٻوڙي چيو پٽ. ها پوء ٺيڪ آ. اڙي پٽ، شام جو اوڏي وڃجان، سکمني تئي پاڙي ۾ ٻڌائي وئي آ مائي. سمجهي ويم مان. ڏٺو هي حال آهي. سکمني چين، ستسنگ چين ته اهو ته ٻڌڻو ئي ناهي. اهو ئي چونديمان نه رات جو روٽي نه ٺاهجان ٻاهر هلنداس کائڻ. جهٽ ٽپ ڏئي بيهي رهندي. چيس بس وڃانس ڏسانس ڇا ٿي ڪري. نه ته مان ئي وڃان.